حقیقت نکنم خلاص اصلا ما که کسی رو درس روز 20 زين البته قسمت نتینه ما متای بخری لا ای بودن اون ساعت آسان میتونه خو سیزنی خازنی خو و صبح زیتای نیست چه یادم به رنزنه دیمیش تمام خاط سکنو سو Kijk, dan wordt nu ziet hoe bouw ik heb jou band. Salam alaikum. Goed. Goed. Kijk, dan wordt nu ziet hoe bouw ik heb jou band. یا یا خو انا بعد بنفس آبی آبی و نفشه اینه گانسون رتی اینا زرد قرمز سیاه برما آره بیگوزاله که خیر داره روش قطعاً فرم راسو شو دان تا آواز بسیار ایتی ساعته که اما کریم اونو مستره مستره چه برای خیزان اینجا این صحاب همین ساعت لازم یاد وارد چطوره میلی؟ همیا؟ ها؟ برادا تاسو را بیارم آنو بیاریم بابا دکونه من ندونده چنده منو آدم شنو اومدی بابا دمیه چی آدم شنو اومدی چه شاید عشان لو صوتي ازاي فوق انا شاشتي انا چه شاید نه چه معنا چه بریر حالا باش هستی یا سیرکو مو ایرو وی اصلا پوزیکنه بابا زخی هستی چرا نیستی روغن جدا صد تا گوسفند دارم یه تا روغن
ولایت لا کنه کنه سری تا تیشنی تهدید دار خذي بري وشو إيه بعد من بالباش بالبال نرهی داشت بچین گوش سر لا داشت جانی خواسته اوتش يسيبوا يسيبوا سووا جوانا سووا تلفزيون أنا نسي شاملة ما يدال بياسش وكنت قابلت بوست من يميزة مش يخور عشان يثلث صوت خبخ تعال نبخ قاعد شغال يقول شغال يخوران قام موسينه
Ya Cemil. من شنردون مثلا ریجو بدو بین یه چی جوی نمیدونم حتما هوا خیلی چوبید و باید تشنه شدی بودی جاو بخیر شو چی شنو؟ سلام علیکم Parre bedin godeniz? من تا حالا اینو دیدم بعد بس استخوان سیری ببرم تش من سینه کو جی اوردش بازم جی ان چک تو هیچ فویل Bu nahara diye oldu. Bre ne kımını? یعنی هر جی نبود اصلا همون والی Bre başır da bre tamam ya. جی چی کار کنه Ama her roz diye ki şey hasta kulis de bu nahara diye. باید این پیاده چوری تو خدا خرجش بید اونم جی لطفا بالو لازم ذهنش پیاده شه شاید جلسه جی پیاده کنه پس جی پیاده شد دنیا خوب علی زیتو بگیرید تایی جو باید بالا تا حال تایی نمیخون نه خواه نه روزیان تاریخ عجوز معلوم متخشي قاعد بدأني جوتي والله لا خاف هذا يقوش شامل مني بس يقوش كراوزنا هذا خوش معلوم والسرش السرش خدا السرش خدا قشنگ هنا بالمش ناس نو بیده حتی کوبی امید جه هم نبیه پارا پوسه بینی ما باید دیر بخرید تو اوای جه هم تو بلند نیستی جه کو نبید جه کو پیدا شدینه اوه جه کو اینه پیدا شدی جه بازم جه چی را پید جساشونه پیدا کنی یه بس همش به درد میخندم هم یه روز یک روز زحمت ایده چیزش چند تایی بودنم میتونی افتلوا یه هواشی دارت نفسی زنه یه دور همون تنگ جمونی بی چیزی خسته و بیده من همون تنگ اون جوتشش بوشا بر رو پیاشن های جی میدونم جی استاد جی البته قسمت نتینه رو متای بخری نه این بودن اون ساعت آسان میتونی روز دو تایی چیش نمیتونی جی هم رو پیدا کنی بیار این زو بحثت یه را باشو تا پس این دری خیلی کلید دم همون گلاس خیلی جوونی همون رو سایگور دارم همون دومن کار دوشه زی بوشا بو در سه شاخه زی نفس نخوبه زمانش مثل اونو تالایی ای زنی
روز یه چیز خیلی پیدی دی خدا کنه خدا بیاره شو زین نه دش آخرش به زیبیا برو بخرش کار خطا اشتر دیزه ده پاسه داشتی فقط زی اویش یه بزرگی بیاین بریم بریش که پرده آره بپرسیدی بزرگی خون گاهی خمو بی سلام بسش سلاشی اگه تا دیش نفی بس بکنه یه پرتو بی یه حواس ایتالیایی ناره باز گوش دویدو خیلی حواسش پرته بودا دوستی بیانیش نکنه یه حواسش یه فوینا یه حواس شده داره بودا ده بسمونه هر دوست هم میشاست دوست پونه هم میشاست آه دارن این همه ده حال بجه شروع نه خدا زوری ها چه بودن اینجا بس همونه ها خدا هم میشه وسی خب مرجی بهش شو تا صبح چم چه بخوسن ابرا کو بخوسن حتی خانی به آقا خود زیبزن یه موقعی بودره خشیده تا یه هفته ده هفته 20 رو و خیلی نجیره واسه بعد 20 روز تو سنجابی یه چه بودن یه بز خوب یه ساله بونه من این دنیا نخشی جاش ها تا با سال بایازدار شده بز شوپه زودار چه خرده بیدی چه شو برن نوخی نوخی دیگه اصلا خیره ندیجه هیچ ما حالی اونو چند ساله اگه هندو اما بز خون بیاد زودار خبر دو پر داستش دو کنه آدمی نیست بذاره نه همین نه خویزه الان باز ها قشنگ مشخص بیسترش حالا دخلتش بیسترش معلوم میشه بس خمو بید نه یه مقصره یه هر چی رو دمی کارشی یعنی در هفته یه چی شیزنه حتی باشونی مثلا باشونی نیبینی که گرجی زنه مجره یا چطور بود مثلا یا کل برشون یا مداری جره خود را باش خدا چند تا عمره باش خدا تیره ایمه با چه یدیو البته هد 10 تا عمره باشو بعد وقتی که نه آره پایه بو باید دست بزنه بو یا نیای صد تا بزنی ای چیزی بوده رو نکنه زن سیتنه یعنی زن میخواد زن سیتنه زاو که تو زن زن مسرش بخواهد روز بدید این زن هیچ کنی طرف نه نیتری یه خیلی بزرگ خبر بدبخت شدی به خدا با گوسندر خماخمون رو هیچی کنیم مثلا خسته و کوفته و بیام با این گوسندر ادش پای ماد بیه جنسه خوشی بری دقیقه می دور دومونی بای بازد یه بری تی بازد چای زنی هی ساعتی دی بالا چی کنی یه ساعتی رو بری نره باید ریدی بعد دیگه صبح تا شب کار کنی هر کارش می اصلا فوری نه زن دردشتی خیلی خب بذار ویدیو کنید تا زن بیاره 5 سال میکنیم نزن چیزی اون فلان بهمان 20 سال بای بولد سخه بولد نبری جایش بجی که میایی خدا تا سقط نکنه اصلا ما که کسی رو در روز 20 تا بده بیدارش ها چه شو میکنم هر چه روز خیران باشه اون فورا نه پس دست ببین کن کسی میخواد اصلا بیزون تیکم کلاردم
بی اون بعد دانا اینجا برای تحصیل داره بول میاد تحصیل نه بیا تحصیل بینه هذا ما بقول لك ما بدك نعمل ده شيء بدك اياه بيو انا دور انا دور بيو برای برای تحصیل داره بده بول میاد تحصیل نه هر بای بول بلوكو بیا برو انا دور هرچی روز خاصه چه ببرن و اصلا اینجا برای تحصیل داره برای وقت ساخته بای بول بای کاره موسیقی بزی چنیا یا بندو میشه بریزه تحصیل بول چیه؟ شای بوده همه نه تحصیلی نه؟ اما اینجا برای همچون داره شو بوستی سن هم بوده در این چی خشم بای بول نه و این نخواه از با افعال زیره ساشی که نزنه اینا آنو گام رو بای بوده دلی هونه چی داره زبطه چی داره موسیقی اصلا رو داره تبر با بوده این تبر با بوده هم زنده ای من اینجا برای همچون داره شو بای اینجا برای تحصیل نداره بود نامه برای تحصیل همین تو چرا و ماسو همین چند چی بری فروشی همین بولن بیا هدفی بخدا باشونه ای بینیش باشونه اون میکنی ریزه خورت هم بودن گوشی خرید بیا برای هایو بکن اون برای هر چی ما شاطر انت ساری کنی مثل مویا بز یه بغیر رویه بیا برای تا هایو خود را باش و تهای بکن فایده به حسن تبرا باش ابرا کوی بیامال ابرا کو بیامال هر سال هست ازن چشای رو کلام میزنی ایزامو ریاسی او اصلا نیتر برا بای بوده نیتر ده چند سالی 30 سالی بای جله چکنی ده همین مجبوری ده همه همین مجبوری جو همین ده این نره باشو چکنی شغلی نرویم این شغل هم دست بین میخره شغل شغلی بده مجبور کاری نار در نره باید کارش چنه چه کاری راش ساخته بوده خود بسر کار یه زوباسه را برام ده از چی کار جاری کنه بعد نبرد بای بوز خبره چه سودی دارن هذا تو نابرا کارجاری یه سی سالشی هم باشه باید جدی بیاد چه نبرا کارجاری یا داره دستی صبح همین سیتی که میخوش صبح بایی بچه که رنه سیتی برام و بده کنه هنوز بکمی تبرد چرا باش اون نیکی بوده گوجه خره و زره گور بخیر اون نیکی چی علی بره گور بخیر داغون رو بیاد در نیت برای نه هایو کنه نه کایدا نه ده یا پس خود رو بای بوزله الان صبح میرم باشیده فوی ناری هر زیگم آرو همین آرو خواب رمی نیست های روزیش تاجر اتفاق شو اصلا خواب را باش بعد نبرد بای بوزی الان 30 سالشی که 100 تا بود الان مثلا 60 تا تا این 30 سالی اونش بای بوزه اون بوزه چه سودی سی داره الان یه چالش شدی فروش نمعلومه چیه یا هی منافع وای نیرس قرار یه زنی سیزو بده نه بای بسیره نه کایدا نه تشایاس نه یه سالی دوازده بای بوزه یه سودی همش میرسه یه زوف چپ بخواه نه پیشی رمزی آره کویا و مال نه اما یه دون بنک کنه مایک نیمه نه بازار سنس شادوار شو کنه چاپ شو کنه کت شو کنه زوم کنه و چی شتا کنه چی شی بنا پای یعنی یو من دستی چی آوردینه یا بعد خدا هیچ خیره کاشی ما اصلا بشنست شونی وقتی یه گوجه خرجو نیش ناس شو جسد ببینه زیر جسد دیگه وی نه میشه 30 سال بای بوز بود البته دسته ده نیبی ولی اصلا ده یه ده تیه و شاسان زیر تو فهمید چی بزنی ایمان زیر پیاشه اصلا زاگای رگ نبسخمونه دولت یه چیشی گو اینجا نبسخمونه خب زیر ما سال وردی یا لا زیر بزنمونش نه راه داشته ورده شی نه با بزن بشناسه اون سال وردی 30 سالی بای جله خیلی زیر اون سال وردی خیلی بای این کنه های 30 سال بای جله
اصلا زمان که ما راستا گفتم جای لاس و نهای ما دام چرده چی بیا برید یعنی ما آوردم شیرو نه یاره ده هم باشه رو والا اختیم بودن والا بعد نوراتش بکنیم خسته ای بیدش همه چی خیلی هستی خیلی چه برات برای منو همو خطا بشو دزدی قافله سیتسینی هره ایره و سیتسینی تا بنا این ساعتایی چی را باش دگون نیخرشو گون نخرشو دتا چرا خوسه بهتری همین حرف دیگه خوسه چرت شما گوشه و خوی رو بودل گوجی خره ده گناه داره بدبخت و بیز آسای در رختش بکن من ستاره می تسپون بای باز برا بای باز بیو بای باز برا بای باز نبره من شا نبره یاد زایچه قدان یاد سی من متسیدی یاد چه نونی ماونی طبیعی خاصی یا نشابه ای برا وکم یاد يعني قريبه هذا موبي موبي نعم إنه تنا مكني بريدو بعد بقى ده تهنا نا ويا قداد السيار هر کسی خورده این فوت بنام سعی از نگاهی لو بس هنگ نادر سری هدا خالی خب توری نیمانی گو خوسه زنی خازنی خا و صبح زیتری نیست چی یادم برای زنی دیمیش تامنه خاص کنیم سو خب باش شما یادم برای زنی دیمیش بزن زوسی زن بیا بنی فقط باش و راسته متابعه دم تونه ترا تامنه اسی خاص کن حالا بخوای روزم با خدایی توری نیما صبح از زنی دیمیش ده خوش دونه و زن خا کارجری کنه برای بای بوز برای بولر گوش بخره و هر خبره در رفتی من ناره سی ساعتی چه باجه ده تامنه خاص چه خزن بیش خیلی زراش کنی خود منی گو ده زنش بولر گوش خره نمیخواد پزنی خو خود صبح زن مای دیمیش خوش دیمیش ده خوش دونه و هر کاری خواب بکنه هر ز خبره بره هر کار اجدنه خبره کارجری خبره بای بوز هر ز خبره بره زن شب بزو من دستش و ایرا سیزنی رسی خب باشه بای جله و دردش میرته بعد خلای شوش روزی باش اما این روز هی بزا گورخه خاصه تا باسدی هی بزا گورخه دردش و قولت زن فازده نمیخواد دردش و قولت زن همین مای دیمیش تامنه خاص کن زن همی دیمیش باوسی تی تره چه خوش بره وازن زنده روزگار منه ای تره خب او زن نتره سوسه ده خب باش باش او باش اما آره که چلواش که تا صبح خراب خواهد خاص گوریسیش بی قضا چیف در داره کارجری کنی این کاری که دو بلد تشیده میگه افتاد سه چون و سهر و چون از ده بعد زنی تهیه کارجری که زاد مثلا من خدای رم داشت بعض اینو مثال هم بیشتره 82 81 الان 19 سال
چی تابا؟ همون چه؟ Fotograf också. Nej, sen är det kvar. که ستاره خوبه رپیده ستاره ما اونی بخریم ترای همون؟ Stavge askar همون بازار که تجنی رو به 10 روز اونی سو. وزت کوره کار زی اون بردی؟ خواهد روی پورت آپرسه. باز از کاری سرتی. ها؟ باحالیه نه؟ Blanco. وسوم معتادی. این برای او باشه تو Evet, ne var diye tam sonra dediler. Sen de biri? Zega? خب. Nereye bakacak da çesifin? اون به اون چه واسه چی اپوتیانی؟ راست راست برقب یه پوتی خان پوت امیری نیسته دوست نشون دو برسه و دوی دوستا گینی کنی شو تا این پوتی جوری آمد بخلی او خیلی گوز نشون بخواه شو بینه میشه با آرو چند میشه به گای چی خیلی از روی میشه باید همین آرو کنی پیش تا یه ما تا سه ما بارن با چبید بی یه باید به تافات رفتن بیو امیدی هم بیا باید ما بعدا امیدی همین آخر سبرای ولی سیمانشه نمیده دیگه همین که برای کشت سیمان بیو خود که برای جبران نیست باید با اون جمع که کنی تایی نه ایران خوب است نکن از زمین بله بیشون نقطه بالا بیایی برد تا دوزی دیو واسه بعدی بار نیه خواهیده این نیاری شنسی من گو بینده با نیز نیاری بیا شنسی من مردم نمید خوشگل بزنی برا بیا عملی برد تا دوزی نمید ها؟
بعدی میازش یه بعدی که کویده برو یه بعد رو خود دوزی آخه نمیره میدی نمیره استاد برده بیا یه بعد دیگه برده بیا Yine sarı istemiyor. Bir tane kumlu. Yine yeter ama yine böyle. Yine Yani ben size koştumu da istediğimde kadar yine bir çok adam. tamam. Yine diyor bir sebep. Bu da iyice böyle diyor. Her boş. طيب ياي لا لازم وما بقى يجي تعبرك On se paradis. Bouti, bouti, bouti. Bouti, bouti, bouti. سفر معنی خو داشته و سفر منو بیشتری خویو یا بیا آه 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 دای کنم بریم مرده های دست دارم که خونش کنم تا پینا بریم متراوده ریچی هم سر فصل اومدی دوده نامت چیه
باش بابا تا الا خشيه جان كنت شو باش باش انا بطلع هم طلع خوها ما تبعت كم بعد يا ماشي هاو نو ماشي واي باخ لوس ما موس شنو السلام شايفه مثلا باش رايبي ها تا باش بیا بابا چیونه خیلی استه محمد سلوان بین مادر نخره شیر بودر کوهستان منطقه سطح زیر کوهستان جدوار منطقه جرنمچی قربون خدا برم از لایه سرحد رو برو کوه ساکو بهترین نعمت بر محمد و آل محمد سلوان داریم نوش میکنیم یاری امام زمان خدا تندرستی بده از همه شی مرتضی علی بالا دلاور حق امام زمان و حق محمد و علی فاطمه حسن حسین همه رو بری هاشم ابوالفضل عباس برای همه خوب بعد برای کسی میاد Gel bir şey. بعد شب تموم شد فقط خونه برخیره خانه بیدار شد و پرو بود و یه خورده از سیمان بود روی سرش خورده دیگه کتش تقریبا اونو بیدار شد اون نرم سر سیمانی خاش کسیفی برای هنه پر کنه خیلی رو Stegon som är dum. مش برا؟ بازانی مادر چیز بیار. ایگه ما شیره سوز کردیم نه؟ این باز شیره شیره نمیزا.
این شیر نیماست این شیر میخ شیر تو زیادی تمام كده
سلام هي قالت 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 بقول قال بزن